السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت دے نال ہوسو۔ دوستو، کسان دے نال کتنا بڑا ظلم اور زیادتی تھئی ویندی ہے، جیندا اندازہ تساں خود ہی لا سڳدو۔ حکومت کوں کیا سوچݨا چاہیدا ہے اور کیا کرݨا چاہیدا ہے۔ ݙیکھو، کسان دے نال کتنا حکومت ظلم زیادتیاں کریندی پئی ہے، حالانکہ جیڑھا کسان ہے نا، معیشت دا واحد ذریعہ ہے اور معیشت کوں ٹائٹ کرݨ والا کسان ہے۔ پاکستان دی ترقی، پاکستان دی خوشحالی، پاکستان دا خواب کسان ہے۔ لیکن حکومت اور پاکستان کسان دے نال کیا تعاون کریندے اور کسان دے نال کیا سلوک کریندے۔ ہݨ تساں ݙیکھ گھنو، کپاہ ایں ٹائم ساݙے علاقے جیڑھا ریٹ ہے، ساݙے علاقے 6000 روپیہ کپاہ the rate ہے۔ فی مݨ 6000 روپے گھندے پئن۔ اگر چوٹی زرین یا داجل جامپور والے پاسے ڳالھ کیتی ونڄے، زیادہ توں زیادہ ریٹ اتھوں دا ہوسی، تقریباً 7000 روپیہ ہوسی۔ ہݨ 7000 روپے، 6000 روپے مݨ کسان کنے کپاہ گھندے پئن۔ اوندے اخراجات ݙیکھو، اوندے خرچے ݙیکھو۔ یوریا کھاد دی اگر ڳالھ کیتی ونڄے تاں تساں اوندا اندازہ لاؤ، یوریا دی ٻوری کتنے دی ہے اور ڈی اے پی دی ٻوری کتنے دی ہے۔ 10 توں 12 ہزار روپے دی ڈی اے پی دی ٻوری ہے۔ اور کسان جیڑھے ویلے کھاد گھندے، سپرائی گھندے، اوکوں ڈبل، دگنے چگنے ریٹ they اتے حکومت ݙیندی ہے۔ اور ایں ٹائم واڑ جیڑھا کپاہ ہے، او بالکل ختم تھی چکے، تیلیا لڳ ڳئے، اوکوں ہزاراں توں بیماریاں لڳ چکیاں ہن، کیڑا لڳ ڳئے، تیلیا لڳ ڳئے، ٻیاں ایسیاں بیماریاں ہن جنہاں دا پتہ نہیں پیا لڳدا۔ اور اے بیماریاں کیوں لڳدیاں پئن؟ بیماریاں ایں لڳدیاں پئن جیڑھی جعلی دوائی ݙیندے پئن، ݙو نمبر دوائی، ݙو نمبر سپرے وے، او کسان کوں ݙیندن، کسان دا نقصان تھی ویندے۔ او جیڑھے ویلے کپاہ دے اتے سپرے مریندے، اوندی فصل تباہ تھی ویندی ہے۔ ہݨ ݙیکھو کہ جیویں کݨک ہئی، گھنݨ دا جیڑھے ویلے حکومت the time آندے، گھندی ہے 6000، 7000 تے کݨک، 8000 تے گھندی رہ ڳئی ہے۔ ہݨ جیڑھے ویلے کسان کوں گھنݨی ہے، اوہا کݨک 100 کلو، یعنی کہ 12000 روپے نال ݙیندے پئن۔ کجھ گھٹ، 12500 تے وکدی پئی ہے۔ اڄݨ کݨک مزید مہنگی تھیسی مہینے ݙو دے بعد۔ اڄݨ کݨک دے پکݨ کوں، کٹائی کوں 7 مہینے رہندے پئن، 8 مہینے رہندے پئن، لیکن ہݨے نال 12000 دے اتے پہنچ ڳئی ہے۔ جیویں ایہا کپاہ ہے، ہݨ کپاہ اساݙے کنے گھندا پئے حکومت 6000 تے، 7000 تے، ٹھیک ہے نا؟ جیڑھے ویلے اساکوں اور کپڑا گھنݨا پو ونڄے، کھل گھنݨی پو ونڄے، یا جتنا وی ایں کاٹن دے نال چیزاں بݨدن، ساکوں حکومت دگنے چگنے ریٹ they اتے ݙیندی ہے۔ جیڑھے ویلے اے کپاہ کسان کنے مک ویسی، ول جیڑھے حکومت دے انٹر اچ آ ویسی، ایہا 12 توں 13 ہزار روپے مݨ ہوسی۔ لیکن کسان شودا کافی پریشان ہے، کافی پریشان ہے، اور کسان کوں کوئی سپورٹ کائنی، کوئی مدد کائنی۔ لہذا حکومت کوں سوچݨا چاہیدا ہے کہ جتنا تھی سڳے کسان کوں مضبوط کریں۔ کسان ہک پاکستان دی ریڑھ دی ہݙی دی حیثیت رکھدے، اور حکومت کیا کریندی ہے؟ کسان کوں تباہ و برباد کر ݙیندی ہے۔ ہݨ تہاݙے سامݨے ہن کپاہ دیاں فصلاں بالکل مکمل تباہ تھی چکیاں، ریٹ 6000 توں 7000 روپیہ۔ شکریہ دوستو۔